كوبلي دونك واحد لا بيرسون واحد الميناج واحد لو ميناج او ماكرو ايكونوميك نقولوا الريفوني ناسيونال بروت ديسپونبل للميناج كاين اونسومبل ديميناج فهاد لي ميناج اون نو سي با On ne sait pas ce que les ménages institutionnalisés. C'est-à-dire quoi Ménage institutionnalisé. Mais c'est Uthman et c'est une personne institutionnalisée. Elle est institutionnalisée. Dans le cas de Z, elle a déjà déclaré à l'enquête. Deuxièmement, après 15 jours, elle a déclaré le registre civil. Après, elle a déjà déclaré la carte nationale. Donc, elle a déjà institutionnalisé. Donc, elle a déjà été saisie. Donc, elle a déjà été un agent économique. Les ménages, à titre d'exemple, c'est un agent économique. Mais on dit en comptabilité nationale qu'un goulou c'est un secteur institutionnel parce que il est institutionnalisé par la loi. Bien. Un autre exemple, on ne dit pas les entreprises. À leur exemple, là on ne dit pas les bêtement tel terme, mais on dit les sociétés. Les sociétés toujours sont institutionnalisées. Elles ont un processus d'élaboration, de création. En faisant référence bien sûr à la comptabilité de société. Donc bien, donc donc un tour ou un plan de cette science, de la science, on doit rien. Pourquoi? Parce que normalement, la science prochaine, donc normalement, on a deux sciences. Pourquoi? Parce que nous avons bouclé ou dès que la perte est de neuf en termes de science. و لو دوزيام اوبجيكتيف هو اننا خصنا نحاولوا نخدموا داك الترافاي دونك بور لي ستوديون كي اون بيردو ديك لا نوت اوجوردي بوركوا حيت انا قلت لكم راه مدام نجات قالت لي باللي كاين ان ترافاي ا روندر ديال مسيو شيخ نعما مي سيغتان بيرسون قالوا لي باللي ما كاينش دونك سي بور سولا انا قالت لي اي فو لانولي دونك هادشي اللي كاين دونك نورمالمون هو كنعطيه لكم دونك كون درناه البارح كان بامكانكم انكم دونك تربحوا ديك لا نوت مي سي با غراف هذا الشيء ما كيعنيش بلي انكم فونوري با ديك لا نوت لا بون نوت 18 ولا نيمبورت كوا دونك باقي الحال بيان السلام عليكم او السلام عليكم كيفاش كتكون لا شي نعم ديك لا ديك خافاي مع الخوف ولا بسمعتك الصراحه ما لو طرافاي كنت كتهضر على ان طرافاي دابا قلت لك ديالاش ما فهمت حتى حاجه طرافاي طرافاي اللي عطاكم مسيو الشيخ وعلى حساب اليوم على حساب انا ما شفتش في الجروب حيت البارح كانت كتنجز قالت لي بلي عطاكم شي طرافاي ودي بيرسون قالوا لي بلي ما كاينش داك لو طرافاي سي بور سو حنا ما درناش انا كنت زعما البارح ساليت في ساعه ونص باش بقى لنا نص ساعه داك لو طرافاي لي ستوديون اللي حضروا جو سبا واش هادشي كوريكت او با مي انا شفت في جروب فوتر جروب بيان سور بيان الوغ اه وي داكور Donc c'est pas la peine de redéfinir donc ce qui est je dirais la définition de comptabilité nationale etc il faut aller aux pratiques voilà il faut aller aux pratiques mais avant d'aller là de le pratique on a un bagage des prérequis la nomenclature toujours la nomenclature il y a théorie d'elle la comptabilité nationale donc j'ai dit il y a deux sections. La première nomenclature, il y a la nomenclature des agents économiques. On ne dit pas des agents économiques, la nomenclature des secteurs institutionnels. La nomenclature des secteurs institutionnels. Donc, généralement, on fait les documents généraux, etc., les ouvrages, des défauts, les termes, etc. Mais en comptabilité nationale, il y a un agent économique. Il y a un petit peu de documents. ديال لا سي بي اللي هي شارجي دو لا كونطابيليتي ناسيونال بور لو ماروك ومشيتي كتقلب على اجون ايكونوميك في ان دوكيمون اوفيسيال ونا لي با تروفي باش تلقى سيكتور انسيسيونيل بيان الوغ لا نوموكلاتور دي سيكتور انسيسيونيل
Et après, renchauffons la nomenclature des opérations économiques. Alors, généralement, Ashnaoua un agent économique, Ashnaoua l'agent, il est dire l'ensemble des opérations, fois de la période donnée ou fois de l'économie donnée. Voilà, un agent économique, Ashnaoua l'agent, il est dire l'ensemble des opérations, fois de la période donnée, fois de l'économie donnée. Bien. Mais avant, قبل من هاد لا بارتي ما عرفتش درنا الحصه اللي فاتت ما درناش دوك لي برينسيپ دو كونتابيليتي ناسيونال لا ريزيدونس لا ناسيوناليتي اكسيتيرا. لا ما درناهوش، ما درناهوش. بيان Alors, pour les principes de la comptabilité nationale, il y a trois principes. Trois principes. Le principe de nationalité, le principe de territorialité et le principe de résidence. C'est les principes ce qu'on a très fermement. Le principe de nationalité, le principe de territorialité, le territoire et le principe de résidence. Donc, nationalité, territorialité. Principe de résidence. Je connais une petite définition de tous les principes, selon votre compréhension, bien sûr. Je ne veux même pas le principe. Principe de nationalité. Je ne veux rien. Il a la différence entre le principe de nationalité ou le principe de territorialité. Il a la différence entre le PIB, le produit intérieur brut. Ou le produit national brut. Alors, le principe de nationalité est le critère tout simplement qui atteint le traçage de l'économie selon un critère de nationalité. Yani, qu'un chauffe-eau, l'ensemble des secteurs institutionnels qui ont la nationalité marocaine pour le Maroc. مثلا بور لو ماروك كنشوفو لونسومبل دي سيكتور انستيسيونيل اللي عندهم لا ناسيوناليتي ماروكان. كومون كيفاش هاد بيان سور كيفاش هاد يعني لو كريتير كيفاش لا ناسيوناليتي ماروكان. مثلا فاش كنمشيو لي زومباساد اللي كاينين في برا ديال المغرب، ولكن يعني لي زومباساد ديال المغرب في برا، هادوك سو سون دي تيريتوار ناسيونال. علاش؟ حيتاش عندهم لا ناسيوناليتي ماروكين. باغ كونتخ الى جينا في لي زومباساد ديال لي زوطخ بيي في لو ماروك، كنلقاوهم ما نو سون با ناسيونال. علاش؟ مش نو سون ماشي ناسيونال. علاش؟ حيتاش يل فون بارتي دو لا ناسيوناليتي ديال لوطخ بيي. يعني اوترومون، باش نحسبوا مثلا ان اغريغا ايكونوميك ولا ان اغريغا ماكرو ايكونوميك سولون لو كريتير دو ناسيوناليتي، à savoir mettre le produit ou le revenu national brut ou le PIB. Le PIB, la différence d'elle mais le PIB. Le PIB qui est le produit national. Yani, qui est le produit intérieur, c'est l'intérieur, le PIB, qui est l'ensemble des flux, l'ensemble des flux entrants, ou qui est l'ensemble des flux sortants. C'est-à-dire qui est dire la différence mais l'entrée sortie ok le PIB. Donc le PIB ce qui est يعني, le produit national le PIB يعني, ce qui est produit à l'intérieur plus le revenu ou le capital des neuf l'extérieur l'ensemble des revenus et l'ensemble des transferts la rémunération salariale etc. mais l'extérieur ناقص les rémunérations salariales, les transferts des autres pays à l'intérieur. Les autres pays à l'intérieur. Donc, qu'est-ce que ça a de l'agrégat est selon le principe de quoi? Le principe de nationalité. Par contre, l'autre agrégat, le PIB, qui est selon le principe de territorialité, qui est l'intérieur, le territoire. Bien. Alors, le critère de territorialité, selon ce critère, les opérations recensées sont celles effectuées sur le territoire national.
Donc, selon ces critères de territorialité, donc, les opérations recensées, c'est-à-dire les opérations les canardos, ou les opérations les canifs le territoire. Les opérations les canifs le territoire. Alors, sur cette base, on distingue entre les agents intérieurs et les agents extérieurs. Qui m'a dit quels sont les agents intérieurs ou quels sont les agents extérieurs? Donc, sont considérés comme des agents intérieurs ceux qui sont présents à l'intérieur du territoire national. Les agents intérieurs, ils sont les mécanismes du territoire national. Les agents extérieurs, ils sont les mécanismes du territoire national, les mécanismes de l'intérieur. Mais ce critère pose problème. Comment peut-on comparer la production de deux pays sur la base de ce critère? Qui fait qu'on peut comparer ou l'homme chinois le critère? Qui fait qu'on peut comparer la production des lois juste les pays en se basant sur le critère? Donc, on a un problème. Alors, le critère tani, parce que je fais les détails bzef. Donc, le critère, parce que c'est autrement. Donc, on a un bref. عندنا بروميرمون قلنا لا ناسيوناليتي لو كريتير دو ناسيوناليتي كياخد لا ناسيوناليتي ديال دوك لي زاجون ما كنشوفوش ليكستيريور ولا الانتيريور لو كريتير ديال التيريتورياليتي كيشوف لا سيتوياسيون البوزيسيون ديال دوك لاجون واش كاينين في الانتيريور ولا كاينين في ليكستيريور الا كانوا في الانتيريور راه كاينين في لو تيريتوار ما كانوش في الانتيريور ما كاينينش في لو تيريتوار لو كريتير دو ريزيدونس ولا لو كريتير دو ريزيدونس هو لو تروازيام كريتير اش كيقول Donc, les agents, un agent, c'est un agent résident, un centre d'intérêt sur le territoire économique. Donc, le critère, c'est qu'on fait l'intérieur, c'est qu'on fait l'intérieur du territoire économique. Et deuxièmement, c'est qu'on a un centre d'intérêt. À titre d'exemple, les touristes sont à l'intérieur, voilà qui m'a un centre d'intérêt. C'est un intérêt périodique. Donc, un domaine, c'est la période, mais après, un chiot. Donc, les touristes, دونك ما نقدروش نكلاس نعتبروهم كوم دي زاجون ايكونوميك مي سولون لو كريتير ديال ريزيدونس دونك ما نقدروش نعتبروهم كو سو كوم دي زاجون ايكونوميك سولون لو كريتير ديال ريزيدونس بوركوا علاش يسمع عندهم ان سونتر دانتيري في لو تيريتوار ايكونوميك جينيرالمون باش كنقولوا كو ان اجون ريزيدون خصنا واحد لو واحد لو واحد لو طون دونك كنقولوا خصو يكون عنده بريسك لاس بلو بلو دو بلو plus d'un an ou plus de 5 ans plus de 5 ans parce qu'un goulou bilira c'est un agent qui dispose d'un centre d'intérêt sur le territoire économique elle a un centre d'intérêt sur le pays bien alors les deux principes oui c'est ça un an ou 5 ans non non ça, je pense que c'est 5 ans un an Je pense que c'est 5 ans, mais après on a dit que... Merci. Voilà, donc... Alors... Jusqu'à maintenant, on a 9 les principes de comptabilité nationale. On a classé les principes. Le principe de nationalité, le principe de territorialité et le principe de résidence. Il y a deux, trois principes à retenir en bref. Alors, qu'est-ce qu'on veut dire par un territoire économique? Le territoire économique. Le territoire économique des lois de pays. Le territoire économique. Tout simplement, l'ensemble des rubriques qui nous permettent de l'espace, c'est un espace économique, le pays. Maintenant, l'espace aérien. Donc, l'espace aérien, c'est un espace, maintenant, l'espace aérien du Maroc, c'est un espace économique. Donc, économique du Maroc. L'eau, les eaux territoriales. Donc, les eaux territoriales, ce sont aussi des. Donc, ce sont des. C'est un territoire économique. Les enclaves territoriales situées dans les autres pays. Donc, les enclaves territoriales, c'est-à-dire les ambassades, etc., etc. Donc, les ambassades, ce sont un territoire économique. Mais, économique, c'est un territoire national. Voilà. Et les enclaves étrangères, ce ne sont pas. C'est un territoire national, mais ce n'est pas un territoire économique. Les ambassades étrangères, le Maroc, c'est un territoire national.
Mais ce n'est pas un territoire économique. Voilà. Alors, pour les critères ou pour les éléments à retenir fait le stade, donc trois éléments, le critère de résidence, le critère de nationalité, le critère de territorialité. Bref, à ce qui est ou pourquoi, après la réflexion. Alors, pour la nomenclature des opérations ou la nomenclature des cycles institutionnels, on a des critères de classement. Le critère qu'il dit. Donc, on a le critère un classement selon le critère du comportement, là, le critère de la branche. Donc, qu'on dit le classement les secteurs institutionnels selon le critère de la branche. Yani, qu'on dit le classement, mais à la branche. Sinon, qu'on dit le classement, elle a le comportement. Elle a le comportement. Ou le classement adapté par le Maroc, ou le classement selon le comportement. Il y a une relation économique selon le comportement dialogue. C'est-à-dire le critère de comportement. Alors, qu'est-ce qu'on veut dire par un critère de comportement? Tout simplement, quand l'ensemble, l'économie, quand il y a un découpage selon le regroupement, une fonction principale, une seule fonction principale. Yani, fais-je qu'un jour, à titre d'exemple, les ménages. Donc, l'ensemble des ménages, les ménages généralement, ont une seule fonction principale, et à la consommation. Fais-je qu'un jour, les sociétés, quasi-sociétés non fines, qu'elles ont une seule fonction, il y a la production des biens et services marchands. La production des biens et services marchands. Donc, le critère qui est le critère de comportement, qui est les secteurs institutionnels selon le comportement dialogue. Alors, on peut mettre le critère, après, on a le critère, l'autre critère, il y a la branche, les ouamabrachadin pour la comptabilité nationale actuelle, le Maroc, qui est le critère de comportement. Alors, selon le critère de comportement, le critère de comportement ancien, qu'on a atteint comme c'est des agents économiques, les ménages, les sociétés quasi-sociétaires fines, les institutions fines et les administrations publiques APU et le reste du monde, comme ça. Mais grâce à la disponibilité de l'information maintenant, on a le critère du comportement selon la nomenclature des opérations, la nomenclature pardon, des secteurs institutionnels marocains, ou le six secteurs institutionnels, Z1 le secteur, donc quand on les ménages, les SBLM, donc les institutions sans but lucratif au service des ménages. Donc, le secteur, normalement, كان خشيف واحد آخر. Donc, ou كان عندنا غير خمسة. دابا ولاو six secteurs institutionnels. Alors, selon ce critère, les agences sont classées en fonction de leur comportement économique homogène. Voilà, je nous dis là, classer les on ne dit pas les agents économiques, classer les secteurs institutionnels selon, yani, classer les secteurs institutionnels. La baisse classée, l'ensemble des secteurs institutionnels selon le comportement, ce qui s'appelle le comportement économique homogène. Le même comportement, l'homogénéité du comportement. C'est ce qu'on appelle secteur institutionnel. Voilà, c'est ce qu'on appelle le secteur institutionnel. L'ensemble des agents économiques qui attendent un secteur institutionnel. Autrement, le comportement économique homogène ou similaire peut être défini selon des critères. Donc, le comportement économique homogène ou similaire peut être défini parce que ça arrive ou parce que ça arrive ou le classement parce que ça atteint le juge des critères à l'intérieur de le critère de comportement. Première chose, parce que ça arrive. Oui. Oui, s'il vous plaît. Oui, salam alaykoum. Salam alaykoum. بغيت غير نعرف اش من كور باش متبعين نتوما اش من حيت عندي واحد الكور هنايا هذا الشيء ما اللي كتشرح ما باش عندي ديال عندي الكور ديال البروف ما عرفتش انا هذا خديته من درايفر انا خديته من درايفر ما عرفتش انا شابيتر 2 واش كاين في الجروب عندنا مبارطاجي في الجروب عندنا السلام عليكم صحت له حيت دابا انا شاده الكور قدامي باش نتبع معاكم ما لقيتش هذا مشيت لاباج 21 ما بانليش هادشي اللي كنهضر عليه نجيت راه واقيلا راه الكور ديال بوف متبع ديال احمد غلو
صافي واخا. راه مسيو شيخنا ما خدام ديال احمد غير لولا. وي اكزاكتومون. واش هذا اللي فيه 2014 2015؟ لا ما عرفت صراحة، ما في والو هذا. حيت دابا مشيت لاباج 21 ما لقيتش هادشي اللي كنهضر عليه، ما عرفتش. واخا ماشي مشكل، ماشي مشكل. Alors, j'ai dit à l'intérieur de là, le critère de comportement, il y a deux critères, les huma, la fonction principale ou la nature de l'origine de ressources. Donc, tout le secteur institutionnel, ça a la fonction principale de l'eau. La fonction principale, est-ce que c'est la production, il y a quand la production de quoi, est-ce que ce sont des biens et services qui sont marchands, est-ce que ce sont des biens et services qui sont non marchands, il y a quand la fonction de consommation. Sinon, est-ce qu'on est fonction de financement, les financements nécessaires pour le bon fonctionnement de l'économie, par exemple les institutions fines, la production des biens et services qui sont, ou bien, je dis pas des biens, des services qui sont non marchands, la quasi gratuit. Donc, les services, ce sont la fonction principale d'elles, même les APU, les administrations publiques. Donc, pour chaque secteur institutionnel, ce qu'on adopte la fonction principale, de mettre les affaires de l'économie, après, c'est-à-dire un résolument. Et là, je vais vous dire que la théorie est très importante. Après, peut-être le professeur attaque des données, يعني عطاك برودكسيون اكسيتيرا اكسيتيرا اكسيتيرا، دونك وغايقول لك ايطابلي لي كونت برودكسيون روفوني ديبونس كابيتال، و لا دوزيام كيسيون عطاك عطيني لو نون ديال لو سيكتور انسيسيونيل. دونك انت شنو خصك تميتريزي؟ خصك تميتريزي لا نوموكلاتور باش تقدر ديتيكتي اش من سيكتور انسيسيونيل خدام فيه. دونك حيت لا لوجيك باش كدير دوك لي كونت، la logique parce que dire donc les comptes, donc les trois comptes être self même secteur le secteur, donc ce n'est pas la même. Ou alors qu'il y a des trucs بعد الحوايج بعد السوارت une fois tu as les données غتعرف بلي هذا لو سيكتور راه il s'agit مثلا de société quasi société ou là tu as بلي administration publique ou là ça faut à certains exemples publics etc etc. Donc là il y a des trucs parce qu'on détecte le secteur. Maintenant comme un truc la consommation finale mais qu'il y a l'ensemble des secteurs institutionnels même rire les ménages. Voilà la consommation finale qu'il y a seulement les ménages et peut-être qu'on a les appuis. Voilà, ça dépend de données. Peut-être qu'on a des appuis, etc. Voilà qui. Mais qu'est-ce que tu as à dire, par exemple, pour le reste du monde, ou impossible à dire pour les sociétés qu'elles sont sociétés. Donc, une fois que tu as la consommation finale, tu as éliminé 3. Donc, il n'y a pas que 2. Donc, ce que tu as détecté. Sauf, où est-ce qu'il y a une production marchande, ou est-ce qu'il y a une production non marchande. Il y a une production non marchande. Il s'agit de la pub, il a quand production marchande, il s'agit de il a quand production, il a quand production, c'est-à-dire il s'agit de la pub, il a quand production, c'est-à-dire il s'agit de quoi? Il s'agit de ménage. Donc d'ailleurs, qu'est-ce qu'on détecte à travers le raisonnement, à travers l'ensemble des bagages de la terre, de la nomenclature, qu'est-ce qu'on détecte chez le secteur institutionnel? Donc c'est la partie théorique est très importante. Alors, la nature, le deuxième critère, la nature est l'origine des ressources. Wesh, l'origine, les sources des ménages, ce sont les salaires. Les sources des ménages, c'est les salaires. Ou là, les transferts. Ou là, les cotisations. Etc. etc. Par contre, les cotisations, l'effet qu'on rêve ma phrase, non, les cotisations cotisées, j'ai mis le verbe cotiser, normalement cotiser, c'est-à-dire quoi? C'est-à-dire que la personne qui a cotisé au binet,
يعني مثلا واحد ربعه لي زامي كي كوتيزيو يعني هما اللي كيحطوا فلوس صديق صديق دان فيرسمون سني با ماشي ان روسو سادي سي ان فلو فيرسي ماشي دان فلو روسو ولكن il faut distinguer les cotisations راه كاينين دي كوتيزاسيون روسو كوتيزاسيون فيرسي لي كوتيزاسيون فيرسي à titre d'exemple ce sont des opérations aux cotisations versées c'est une opération d'emploi pour les ménages ياك هذه الكوتيزاسيون مثلا لونسومبل ديال لي سالاري خدامين في واحد لونتربريز ولي لونتربريز كاينه في واحد سيتياسيون غراف دونك بغاو يديروا لا كوتيزاسيون ا بارتير من لو سالير ديالهم بغاو يديروا اون كوتيزاسيون باش يحاولوا يديروا يعني يريكوبيري واحد لا بيرت ديال لونتربريز دونك هاد لا كوتيزاسيون سي اون كوتيزاسيون فيرسي بور لي ميناج مي سي اون كوتيزاسيون روسو بور لا سوسيتي دونك هنايا جوست لو ريزونمون دونك توجور لو ريزونمون كيتبدل Donc, les ventes des produits ou les ventes des services marchands, c'est l'origine de ressources de quoi? L'origine de ressources des sociétés. Les ventes des services non marchands, c'est la quasi-gratuit, autrement. C'est l'origine des ressources des appuis. Est-ce qu'on a atteint l'origine des ressources des institutions, les institutions financières? شنو هو لوريجين ديال لي ريسورس ديال هاد لي هاد لي لي انستيتيو فينانسي وي لي زانتيري نو وي ولكن لي زانتيري علاش ما نقولكش لي زانتيري فيرسي راه هي اللي كتخلصهم دونك بور لي انستيتيو فينانسيير اشنا هو لوريجين دي ريسورس ديال لي انستيتيسيون فين لي انستيتيسيون فينانسيير اشنا هو لوريجين دو ريسورس ديالو ليبارن ديال سميتو ديال Oui, les parents d'Yelash. Les parents d'Yelash, les autres secteurs institutionnels, à savoir les sociétés, à savoir les... Les secteurs économiques, c'est-à-dire le commerce, l'industrie. Oui, autrement, les parents d'Yelash, autres secteurs institutionnels... Et les contreparties des opérations... Je dis les secteurs... Autre origine galam c'est jawad donc il y a la contrepartie des opérations de kadir c'est-à-dire la vente d'iel des coûts services de kadir donc les services financiers donc kadir contre par une contrepartie donc la contrepartie qui trafle l'origine autrement ou l'origine principale des institutions financières généralement la production pour la catégorie d'iel des secteurs institutionnels il y a la différence mais les intérêts reçus ou les intérêts versés. Donc, la différence, mais bien les intérêts reçus ou les intérêts, c'est la source principale, mais qu'il y a d'autres sources. Mais c'est l'alchim, la contrepartie des services, les casatés, à titre d'exemple, l'épargne des autres sites institutionnels, etc. Donc, il y a d'autres ressources. Mais, donc, il y a d'autres le débat entre ce qui s'appelle les modalités de valorisation de production. Les modalités de valorisation de production pour les secteurs institutionnels qui fait que nous valoriser la production pour l'ensemble des secteurs pour les institutions sans but lucratif pour les appuis pour les ménages etc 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 qui fait que pour chaque secteur institutionnel valoriser la production d'hier l'origine principale l'origine la source principale d'hier les ressources pour les ménages là il y a le salaire wage toujours le salaire ou la source principale d'hier les ménages sinon il a même il a quand en situation de chômage mais un deux patrimoine qui est créé ou oui oui par exemple un intérêt à une action etc ou une obligation ou là par exemple il a des actions dans une société etc donc quand même ce sont des ressources mais généralement ce sont des rémunérations voilà. Pour les ménages Donc pour les ménages, il se peut que واحد الميناج يكون عندها une ressource. À titre d'exemple, les ménages les خدامين في le secteur في l'économie informelle.
في الايكونومي انفورمال، مثلا واحد عنده كروسه مثلا، واحد اخر داير فراشه، اكسيتيرا اكسيتيرا، هادو خدامين في الايكونومي انفورمال. الوغ ما غاديش نقدروا نقولوا باللي راه ما عندهمش صالير، ما عندهمش ريسورس. نو، عندهم دي ريسورس، مي دي ريسورس كي نو سون با كونطابيليزي، باقي ما دخلوش لا كونطابيليتي ناسيونال. لو سيكتور انفورمال جو ديغي كاينين دي يعني دي ميثود دو ميزور ديال سيكتور انفورمال، ولكن كيبقاو دي ميثود نو يعني ما عندهمش اكزاكتيتود، يعني ما باقي ما كايناش افيكاسيتي في لا ميزور ديال لو سيكتور انفورمال. دونك اون باس سكي امبورطون في هاد لو كريتير دو كومبورتمون. دونك شنو قلنا؟ كناخدو لونسومبل ديال جون ايكونوميك اللي عندهم لو ميم ولا اللي عندهم ان كومبورتمون هوموجين، وكان غوغروبيهم في سابيل لو سيكتور انسيسيونيل. مزيان. الوغ لو بروميي سيكتور انسيسيونيل هما لي سوسييتي كازي سوسييتي نون فين، هما لي سوسييتي كازي سوسييتي نون فينونسيير. فهاد لي سوسييتي كازي سوسييتي نون فينونسيير، اون ا بروميييرمون لي سوسييتي كازي سوسييتي بريفي. فوالا، اون ا لي سوسييتي كازي سوسييتي بريفي لي هما يعني لي سوسييتي اللي كتعرفوا، لي سوسييتي انونيم، سوسييتي ريسبونسابيليتي ليميتي، سوسييتي كومونديتي، سوسييتي دي بيرسون اسبي اكسيتيرا اكسيتيرا. دونك هادو سو سون لي سوسييتي بريفي. دونك هادو سو سون دي سوسييتي بريفي، مي سو سون دي بيرسون مورال، سو سون دي بيرسون مورال. علاش؟ حيت عندهم اون بيرسوناليتي جوريديك، سو سون دي بيرسون مورال. عندنا باغ كونطخ عندنا لي سوسييتي بوبليك. Donc, à des sociétés publiques, il s'agit des entreprises constituées en société et des grandes entreprises non constituées en société, mais qui vendent au public des biens et services qu'ils produisent. Comme distinguer les sociétés quasi-sociétés publiques et sociétés, pardon, comment peut-on distinguer entre les sociétés quasi-sociétés publiques et les sociétés quasi-sociétés privées? Donc, normalement, une société est publique lorsque l'État détient la totalité, au moins la majorité du capital social d'y là. Et on a dit que la société publique fait l'État qu'elle a la majorité ou la totalité du capital d'y là. Mais c'est quand tu as une société, le capital d'y là, le nom d'y là, c'est de l'État. Donc, c'est de l'État. Donc, c'est de l'État. C'est de l'État. Je ne sais pas. Je vais vous dire comme vous voyez ou pas, je ne sais pas. فوالا ما عرفتش زعما اتصالات المغرب راه نص يعني واحد لابارتي من الكابيتال ديالها شاده ليطا نو سو با، مي جينيرالمون لا ديفينيسيون هنايا يعني لا ديفينيسيون شنو هي؟ لا ديفينيسيون كو اون سوسييتي كازي سوسييتي بوبليك سيتي اون سوسييتي دون لو كابيتال او بيان دون لا ماجوريتي دو كابيتال لا ماجوريتي دو سون كابيتال اي ديتيان ولا يعني كتملكو ليطا. دون لا براتيك À ce critère de priorité s'ajoute un critère de contrôle gestion, présence des conseils d'administration, nomination du personnel, etc. Mais aussi des critères de permettant par une distinction nette. Donc, ce n'est pas important, la loi comptable, etc. Donc, on passe le deuxième. Donc, à retenir. L'irsnanar de Minhad Shikamel, les sociétés, quasi-sociétés non financières. Les sociétés quasi-sociétés non financières normales, يعني à retenir. Autrement, عندنا les sociétés quasi-sociétés فيهم juste des types. فيهم sociétés quasi-sociétés non financières ou فيهم les sociétés quasi-sociétés financières. Bien. حنايا بدينا le premier cas اللي هو les sociétés quasi-sociétés non fines. هاد les sociétés quasi-sociétés non fines هما généralement هما l'ensemble. S'il vous plaît, oui. Monsieur Sam, oui, quelle est la différence entre quasi-société et société? Le quasi-société et société. Vraiment, je ne sais pas. Si il y a la différence entre société et quasi-société, ça ressemble à un spécialiste de la comptabilité de société. Sinon, la comptabilité, un spécialiste de la gestion, etc. Donc je ne sais pas ça a de là, je y a la différence mais bien quasi société ou société je ne sais pas. Alors j'idée pour à retenir fait le stade que les sociétés quasi sociétés fines
les entreprises autrement, فيهم دو تيب، دو تيب لي فين اي لي نون فين. هاد لي نون فين فيهم دو كاتيجوري لي هما بريفي و فيهم بوبليك، في البريفي و البوبليك. دونك لو بريفي هما لي حنا عارفين دابيتود لي سوسيتي انونيم، لي سوسيتي ا ريسبونسابيلتي ليميتي، لي سوسيتي دو كوموديتي اي لي سوسيتي دو دي بيرسون اكسيتيرا. يعني سو سون دي بيرسوناليتي جوريديك. Par contre, les sociétés quasi-sociétés publiques, on met les sociétés dont le capital, ou la majorité, ou la moitié de capital, est détient par l'État. Pour la question de M. Adnasr, la distinction, est-ce qu'il y a une différence entre les sociétés quasi-sociétés, vraiment, je ne sais pas. Et là, je ne sais pas si on connaît ça, donc on va changer le document, après, on a la réponse. Alors pour le deuxième catégorie il y a les secteurs institutionnels, oui. Monsieur avec nous de la société quasi société qui me soucie tellement ma question est que je vais aller sur Google de voir les liens. Oui, and la société and les fonctionnaires il y a qui connaissent bien l'État. ها لوجيستيك مثلا بحال كيكونوا شركة ليطا عندهم مثلا 500 عندهم اسهم باغ ليطا بحال قلتي شركة مدعمة عندها فينونسمون عند ليطا وكيكون في بحال هذه فوالا كيكون لي فونكسيون ديالهم عند ليطا ولكن سوسيتي عادي راه سي نورمال كاين سوسيتي نون كوليكتيف صار انونيم Je pense que ce sont des personnalités, les salariés d'elles sont déclarés, etc., etc. Donc, les unités les damnifia ou les unités les composantes de la société, un homme des personnalités juridiques. Par contre, les cas des sociétés, il se peut un cas des sociétés, il y a par exemple des salariés, mais qui ne sont pas déclarés, ce sont pas des personnalités juridiques. Mais c'est une nouvelle. Il y a autrement. La société, il y a la société qui est une société, il y a l'unité ou la secteur institutionnel qui est totalement juridique. Par contre, quand c'est société, il y a qu'est-ce qu'on fera des éléments ou des unités institutionnelles qui sont pas, qui n'ont pas une personnalité juridique. Je pense à dire la réponse les tâches belles d'abord, mais après on a dit comme la bonne réponse. Alors pour les voilà. C'est une partie de le tableau de la comptabilité nationale. Après, il y a trois autres tableaux, ou quatre autres tableaux, mais on tient à la cabine le cours et c'est cool. Mais c'est pas grave, donc vraiment, vraiment, grâce à Amel, le cours ou grâce. Ça va dire le fond de la classification. Oui, oui. Je suis classé au moins, c'est donné. Oui, oui. Le watch. غير جينيرالمون انا كنقول واخا هكاك مي غراس لو هاد لو كور زعما راه اوني كنقولو كو اوني ان بو بيان في هاد لا كونتابيلتي ناسيونال ان بو. اما الى جينا ندخلو في ديتاي سي اوتر شوز. الوغ لي انستيتيون فينانسيير لا فونكسيون برينسيبال ديال هاد لو سيكتور شنو هي سي باش انها تعطينا دو كوليكتي اي ريبارتير هادوك لي فون ولا لي ديسپونيبيليتي فينانسيير. دونك ستادير لوبجيكتيف برينسيبال لي لانسيسيون فين هو لو فينانسمون ديال ليكونومي، يعني لا كونتربارتي ديال تو سكي ريال. يعني كتعطينا لا كونتربارتي ديال تو سكي ريال في ليكونومي لي هو فلو فينانسي. ستادير
l'ensemble des disponibilités financières qui sont collectées et réparties une économie, c'est une fonction, ou bien c'est une fonction à la charge des institutions financières. L'intérieur des institutions financières, on a les institutions de crédit, les institutions de crédit. On a les compagnies d'assurance, donc deux catégories, pardon. Donc les institutions de crédit et les compagnies d'assurance. Donc à des institutions de crédit, l'objectif, le rôle, la fonction principale d'El Home, leur rôle est de collecter l'épargne et de financer l'investissement. Donc, c'est le rôle d'El Home, ils l'épargne ou ils financent l'investissement. Ce sous-secteur comprend la Banque du Maghreb, la BAM, les banques de dépôt, la Caisse nationale d'épargne, CNS, CNE, et les sociétés de financement, Maroc Leasing, Sofac, Credo Ecdom, je ne sais pas, Credo Ecdom, quelqu'un de foncienneté, etc. Les compagnies d'assurance et les caisses de retraite, donc les compagnies d'assurance et les caisses de retraite, bien sûr, elles ont des compagnies d'assurance, non, l'objectif principal d'El Home, qui est de maintenant, qui est versé ou qui est collecté, les primes d'assurance ou les indemnités en cas de dommage. Les indemnités pour les personnes qui ont une perte et pour les personnes sanctionnées, à titre d'exemple, etc. Donc, je mets des primes. Je mets des primes d'assurance. La caisse de retraite collecte les cotisations sociales volontaires et versées à la retraite. La caisse d'El-Tiraoul, etc. Donc, ce sont des cotisations sociales, bien sûr, mais obligatoires, ce sont volontaires par le salarié, ou qui après pour un intérêt. Bien. Alors, jusqu'à maintenant, on a deux secteurs institutionnels. Juste les secteurs institutionnels, mais trop les détails. Non, je dis que c'est volontaire. La caisse de retraite. Dis que c'est volontaire, je dis. Oui, non, ce sont collectes, تصور معاك في التليفون خطا ولا كدير زعما كتصور معاك oui. بغيتي لا كيشن Oui, ولكن جينيرالمون لا ديكلاراسيون كتكون حد فولونتير. مرض اوبليغاتوار دونك بحال الصراحة هذه هادوك لي كوتيزاسيون ديال لا كيس دو روتريت نورمالمون كيكون فولونتير. واش فهمتيني ولا لا؟ مثلا مشيت انا خدمت في واحد لا سوسيتي، ما كاينش شي واحد غيجي يقول لي لا خصك بالضرورة. مثلا انا خدمت في دي سوسيتي، ما كانش ديكلاراسيون، يعني ما كانوش مديكلاري مزيان، يعني كان فولونتيرمون، كنت انا نقول ليه ولا ممكن ديكلاريني، ممكن ديكلاريني، فهمتي؟ ممكن في لا سينيسيس ممكن واش غديكلاري اما في ليطار ليركار كيتقطع مفروض عليك وي وي كيكون وي بيان فولونتير سور، هذيك راه كتقطعها بلا خبارك، يعني هذه ما C'est rare comme fonction principale, il y a la caisse de retraite, il y a la collection des cotisations sociales qui sont volontaires et versées à la retraite. Donc l'objectif est là, qui est de verser ou de la retraite. Bien. À retenir jusqu'à maintenant que dans la juge des secteurs institutionnels, les sociétés quasi-sociétés ou les sociétés quasi-sociétés non fines, bien sûr, ou les institutions fines. Donc les institutions fines feront juste dire les catégories, finalement les institutions de crédit ou les compagnies d'assurance. Par contre, l'autre catégorie le premier secteur institutionnel, les sociétés quasi-sociétés non fines, les sociétés quasi-sociétés privées ou les sociétés quasi-sociétés publiques. Les administrations publiques, le troisième secteur institutionnel, administration publique, l'objectif principal de l'administration publique, c'est de fournir des services qui sont non marchands. Des services qui sont non marchands. Au fait des administrations publiques, quand on a bien classé les administrations publiques, on a des administrations qui sont centrales, qui sont marquées, à titre d'exemple, les ministères. Les Voilà, ministres, oui. ministère de finances, etc., etc. À titre d'exemple, un autre exemple, non, ce n'est pas d'administration centrale.
دار الضريبه مي كتكون جهويه هذه ماشي. دونك ا سيغ ديكزومبل لي مينيستير بور لي ادمنستراسيون سونترال. بور لي ادمنستراسيون لوكال ا سيغ ديكزومبل لي كوميونيتي الجامعه البلديه اكسيتيرا اكسيتيرا سو سون دي ادمنستراسيون لوكال. اي اوسي عندنا لي ادمنستراسيون لي هما على شارج دو لا سيكوريتي سوسيال دونك الدرك الملكي الامن الوطني اكسيتيرا سو سون دي ادمنستراسيون بوبليك لوبجيكتيف برينسيبال ديالهم هو لا سيكوريتي سوسيال الامن الاجتماعي. دونك عندنا في لادمنستراسيون بوبليك ا روتونير في لادمنستراسيون بوبليك لا فونكسيون برينسيبال ديالهم هي لا برودكسيون دي سيرفيس كي سون نو مارشون دي سيرفيس نو مارشون. و في لادمنستراسيون بوبليك عندنا 3 كاتيجوري لي زادمنستراسيون سونترال باغ اكزومبل لي مينيستر لي زادمنستراسيون لوكال باغ اكزومبل لي كومينيتي اكسيتيرا لي زادمنستراسيون دو سيكوريتي سوسيال باغ اكزومبل الدارك الملكي اكسيتيرا. دونك هادو سو سون دي كاتيجوري. كاتريامو اون Les ménages, comme vous savez, les ménages, la fonction principale de l'homme, c'est de consommer. S'il n'y a pas de ménage, n'importe quelle économie, qu'il même reste un blocage. Mais on peut dire une activité économique, mais on peut dire un circuit. Le ménage, le moteur de l'activité économique, quel que soit le secteur. Les administrations publiques, qu'est-ce qu'on a de chute? Les risques du monde, qu'est-ce qu'on a de chute? Les sociétés, qu'est-ce qu'on a de chute? Prenons l'exemple de la Covid. Covid, la période de la Covid, on a la consommation. On a un décalage, on a la récession de la consommation. Pourquoi? Parce qu'il y a beaucoup de produits normalement qui sont... اللي كانت عليهم اون دوموند غراس على سيركولاسيون ديال لي ميناج. دونك هذاك لو بلوك ولا هذاك لاريت ديال ديك لا سيركولاسيون دي ميناج اللي هو الكونفينمون كانوا عنده بزاف ديال لي زانكونفينيون. برونون ليكزومبل مثلا ديال دي برودوي مثلا امبورتي كان امبورتو دي برودوي اللي كيتستعملوا مثلا في لامير ولا في الصيف كنستعملوهم في البحر اكسيتيرا. ولكن في ديك لابيريود لابخاش البحر دوك لي برودوي غان اريتيهم. دونك شكون غادي فيهم؟ لو ريست دو موند. دونك لو بيي اكسبورتاتور لو بيي اللي كيصدرهم لينا. دونك اوترومون شوف واحد لو بيي فين كاين عنده اون بيرت في واحد لو كومبورتمون اللي هو ميكرو ايكونوميك. هاد لا كونسوماسيون سي ان كومبورتمون ميكرو اوتيليتي فونكسيون دو كونسوماسيون فونكسيون دو فيليتي. دونك لونسومبل دي بريفيرونس انا عندي دي بريفيرونس ما عمري غنشري شي حاجه ما باغيهاش. عندي دي بريفيرونس لي بريفيرونس ديالي سو ترادوي بار اون فونكسيون دو فيليتي. لي بريفيرونس ديالي كنترجمهم بون فونكسيون دو فيليتي. ابري شاك ميناج كتكون عنده اون فونكسيون دو فيليتي. ابري كنديرو سكي سابيل لاغريغاسيون كنجمعو كان اغريغيو دونك كنجمعو دوك لي فونكسيون دو فيليتي باش كنخرجو بما يسمى في لا ميكرو ايكونومي افونسي بلا فونكسيون دو فيليتي كوليكتيف. La fonction d'utilité collective de l'ensemble des ménages de l'économie. Donc, un comportement, si vous voyez, un comportement microéconomique a un impact des lois vraiment massif à les agrégats ou à un comportement, à les agrégats ou à les grandeurs macroéconomiques. Donc voilà, il y a la liaison entre la micro et la macro. Les Jobéra, je pense, la nouvelle économie classique, la théorie économique contemporaine. Alors, s'il vous plaît, c'est Mohamed. Oui. Soit les entreprises qui consomment ou qui consomment la matière première. Oui. Est-ce qu'il y a un parmi les ménages? Non. On l'a d'abord les consommateurs finaux. Oui, merci infiniment à la question. Les entreprises. Qu'est-ce qui consomme? Qui consomme soit des matières premières ou qui consomme des produits? Les canaux des produits, s'il vous plaît, faites attention qu'ils soient les produits semi-finis. Il y a un débat qui est sur le stade final. Par exemple, quand il y a une entreprise, par exemple, qui jette le halib dans les agriculteurs, par exemple, la partie, par exemple, sur Oudan, ou dans l'Agadir, ou dans le Blassa, après, cette entreprise, dans la dernière, qui jette
غير كتجمع وكتخلص دوك لي زاكريل دونك كتجمع الحليب اكسيتيرا ابري كتجي تبيعو للسونترال واش هذيك لونتربريز واش هذيك واش واش سونترال شريت ان برودوي بوغ لا كونسوماسيون فينال نو شريت ان برودوي باش تستعملو باش دير دي دانوت دير اكزومبل لو لي لو اش تي اكسيتيرا دونك دير لونسومبل ديال لي زوتر برودوي هادوك لي برودوي لي كدير سونترال كيتسماو لي برودوي سيمي فيني باغ كونطخ با دي برودوي فيني او ممكن حتى هي انا دير دي برودوي سيمي فيني يعني كتعطينا مثلا الحليب هذاك الحليب كياخذو مول المحلبه كيعاود يدير فيه رايب دونك هادو هذا كيتسمى دان برودوي سيمي فيني علاش حيت كيدخل في لو بروسيسوس ديال لا برودكسيون ديال ان اوتر اجون لي ريجي ابري فوالا دونك لا كونسوماسيون ديال لي سيكتور باردون لا كونسوماسيون ديال لي سوسيتي كازي سوسيتي نون فينانسيير سي اون كونسوماسيون كيتسمى بلا كونسوماسيون انترميديير سي لا كونسوماسيون انترميديير باغ كونطخ لا كونسوماسيون ديال لي ميناج كتسمى بلا كونسوماسيون فينال لونسومبل دي ميناج كيكونسوميو فينالمون يعني كاع لي ميناج اي واحد فينا راه كيمشي ياخد في الحانوت اكسيتيرا ديجا دغيا كيطيب اكسيتيرا دونك هذاك هو لو ستاد فينال هذاك هو لو ستاد فينال ديال داك لو برودوي بالنسبه للكونسوماسيون انترميديير بحال كديري هذا برودكتيفيتي وي اكزاكتومون يعني كنديروا لا برودكسيون يعني هذيك لا كونسوماسيون انترميديير هي اللي كدينا لا برودكسيون ديال ان اوتر بيان اللي كيمشي يا اما لو ستاد فينال يا اما كيمشي كوم ان برودوي سيمي فيني دونك كناخذوا دي فاكتور دو برودكسيون ال كا لو كابيتال مثلا اي لو ترافاي هاد لو كابيتال ال كا كندخلوهم في اتوليي هاد لو كابيتال ال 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 باردون اي كا كيتسموا هادو هما لي كونسوماسيون انترميديير ياك دونك اوترومون هما الانبوت ابري واحد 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 لو طرافاي ولا واحد لا شين ولا واحد لاتوليي كنخرجوهم كوم دي كوا كوم دي برودوي وهاد لي برودوي كنفرقو ما بين جوج الانواع يا اما يكون برودوي فيني يا اما يكون سيمي فيني هنا سمي فيني إذا كان فيني سينيفي كوا إذا كان فيني ستادير عنده غيختفي فوالا إل فا ديسباغيتر باغ كونطخ إذا كان سمي فيني سينيفي بلي غيدخل في أن أوتر بروسيسوس دو بروديكسيون غتجي عاوتاني أون أوتر أونتربريز مثلا بي غتاخد هاد لو برودوي لي هو سمي فيني كوم كونسوماسيون انترميديير وغتخرجو أن أوتر برودوي اللي حتى هو ممكن يكون فيني ممكن يكون سيمي فيني اكسيتيرا اكسيتيرا مي لو ستاد فينال هو لو برودوي فيني دونك واخا يزيد ترانسفورمي اكسيتيرا مي ابري غيختفي وداك لو برودوي دونك بيان سور غاتكونسومي الميناج الوغ بيان سور هنا الانبوت قلنا اي لوتر اوتبوت لا ديفيرونس اوتبوت انبوت شنو هي La différence output-input est la différence entre les quantités produites grâce à les facteurs de production, c'est-à-dire la différence production-consommation intermédiaire, il y a la valeur ajoutée. Ça fait? Bien. هاد لونتربريز بخون واحد لونتربريز ا ياك عندها دي فاكتور دو برودكسيون ال اي كا هاد لونتربريز عندها دي فاكتور دو برودكسيون ال كا لو كابيتال لو ترافاي وهاد لو لونس هاد لي دو فاكتور كيطلعوا لها بان كونسوماسيون انترميديير يعني واحد لا شارج ديال شحال ديال 6000 ديرهم دونك هادو هاد لا كونسوماسيون انترميديير ولا هاد لي فاكتور في لا ميكرو ايكونومي كيتسموا بلي زامبوت انبوت سي تادير عندهم فلو اونتري يعني غيدخلوا ابري غيخرجوا سو فورم دو كوا سو فورم دي زوتبوت ابري غيخرجوا سو فورم دي زوتبوت سي تادير ان فلو سورتون اوتبوت فوالا
دونك كوم كوا كوم اون برودكسيون ديال لا برودكسيون ديالنا. مثلا اون برودكسيون فوا لو بري ديالها عطاتنا ان اكزومبل 10000 في لو مارشي. مثلا عطاتنا 10000 فاش بعناها فاش درنا لا فون ديال هاد البرودوي عطاونا 10000 وهاد 10000 هي لا برودكسيون. الوغ الا قلت لك شنو هي لا فالور اجوتي اللي خدات هاد لونتربريز هي لا ديفيرونس اوتبوت انبوت ستادير لا ديفيرونس برودكسيون كونسوماسيون انترميديير هي لا فالور اجوتي. صافي سيل فو بلي واش مزيان bien. Alors j'ai dit que les ménages, ils ont une fonction principale de consommation, bien sûr la consommation fait le stade final, c'est-à-dire la consommation finale. Ou donc les ménages, des distinctions, mais c'est pas la peine, c'est pas la peine. Mais c'est juste le chiffre l'élaboration des comptes, c'est juste le chiffre mais je déroule les comptes. Donc c'est pas la peine. Le reste du monde donc tous les agents économiques les créent l'extérieur de le territoire économique, c'est-à-dire le reste du monde où les opérations où les agents économiques les quatre nabes ouah la alaqa ou les juges de la alaqa quatre nabes la balance commerciale ou la balance des paiements autrement ou la globalement quatre nabes la balance des paiements alors juste la balance des paiements on fait la balance commerciale ou fait le compte financier. Alors, pour ce qui est reste du monde, le reste du monde, c'est un secteur institutionnel qui existe à l'extérieur où l'écart de l'économie nationale, ou à l'exportation et les importations. Donc, on voit l'exportation et les importations. À retenir, premièrement, les sociétés, quasi-sociétés non financières. دائما في اي سيكتور انسيسيونال عرف جوج الحوايج ما تحاولش تدخل في لي ديتاي ما تحاولش تدخل في لي ديتاي عرف جوج الحوايج لا فونكسيون برينسيبال ديالو و لي سورس فونكسيون برينسيبال و سورس. علاش؟ حيت هذا الشيء كامل اللي شفتو راه الا دخلتي في لي ديتاي راه هادشي غتنسى غتنساه. علاش؟ حيت شي سلاجي دو تيوري مي ما هادشي ما كيعنيش بلي انني غنساه راه ما نقراهش كاع دونك خصني نقرا. علاش؟ باش نمشي ديريكتومون لي زيكزام نمشي لي زيكزارسيس باش نقدر نجاوب. اون فوا تخدم واحد ربعه ليزيكزام غادي يجيك هادشي ديال كونطابيلتي ناجي حامض. علاش؟ حيت نفس لا ميثود نفس لا لوجيك خصك غير تشد لا نوموكلاتور. باش عرفتي شنو هي لا نوموكلاتور بالنسبه ليا؟ هي واحد ديتوديون كي ميتريزي اون فوا يقرا واحد لوبيراسيون كيعرفها فين واش في كونت روفوني كونت ديبونس كونت كوا وكيعرف فين غيحطها واش في ريسورس ولا امبلوا. دونك عنده داك لو ريزونمون عنده داك لا ريفليكسيون باش انه كيقدر يديستانغي ما بين لي زوبيراسيون وكيقدر يحط كل اوبيراسيون في البلاصه ديالها في البوزيسيون ديالها. دونك ا روتونير لي سوسيتي كازي سوسيتي نون فين لا فونكسيون برينسيبال ديالهم سي لا برودكسيون دي بيان اي سيرفيس كي سون مارشون. سيل فو بلي انا غنبدا باللي سيكتور وكل واحد يقول لي لا فونكسيون برينسيبال ولوتر يقول لي لي ريسورس برينسيبال. دونك بروميرمون les sociétés quasi-sociétés non fines. Donc les sociétés quasi-sociétés non fines, Gunna, je n'ai la fonction principale des lots. Produire des biens marchands et voilà, c'est lesquels. Oui, la production des biens et services qui sont marchands. Donc, le secteur AADA, je n'ai la source. La source principale ou l'origine du revenu d'IEL. La source principale de l'ISBL, je n'ai rien. Gna, les sociétés, quasi-sociétés, la fonction principale d'IEL, il y a la production des biens et services qui sont marchands. Alors,
الا كانت لا فونكسيون برينسيبال ديالهم هي هادي، شنو هي لا ريسورس برينسيبال ديالهم؟ لانفستيسمون généralement l'investissement c'est pour oui peut-être investir et après qu'il y ait une rente avec l'investissement mais la fonction principale monsieur Jbeid غير حنا باقي كندويو على لا برودكسيون ديال لي سيرفيس كي سون مارشون دونك هادوك لي برودوي باردون ولي سيرفيس فين غتبيعو غيبيعو في لو مارشي دونك لو مارشي دونك بيان سور باغ ان بري بواحد لو بري اكسيتيرا دونك هنايا كندويو على ايش كندويو على لي فونت دونك لي فونت دونك هما لا سورس برينسيبال ديال هاد البروفي وي اوترومون يعني اون تيرم ميكرو ايكونوميك سي لو بروفي يعني من بعد ما ولا الى الى يعني لا الى الى باش نمشيو بعيد كثر في لو بروفي اون ميكرو ايكونومي شنو هو بور واحد انتربريز في الميكرو هو لا ديفيرونس ما بين ار تي و سي تي الى عقلتو لا ديفيرونس ما بين ار تي و سي تي سادير لا ديفيرونس ما بين لي روسيت توتال و لي كو توتال دونك لي كو توتال بالنسبه لاون انتربريز هما هي لا كونسوماسيون انترميديير هي لا كونسوماسيون انترميديير و لا روسيت توتال هو لو شيفر دافير لو شيفر دافير شنو هو هو لو بري فوا لي كونتيتي لو بري يونيتير فوا لي كونتيتي يعني لا سوم دي بري فوا لي كونتيتي لا سوم بي اي كيو اي دونك بور لو بي 1 كيو 1 بي 2 كيو 2 اكسيتيرا اكسيتيرا بور لونسومبل دي بيان برودوي بار هاد لو يعني اوترومون لا ديفيرونس شيفر دافير ولا برودكسيون مو كونسوماسيون انترميديير كانت لا فالور اجوتي دونك هذيك لا فالور اجوتي هي لا سورس برينسيبال ديال ديك لونتربريز ولا ديك لا سوسيتي كازو سوسيتي عاد كاينين عاوتاني سكي سابيل لي موداليتي دو بارتاج لا لي موداليتي دو ريبارتيسيون دو فالور اجوتي دونك هذيك لا فالور اجوتي كيمشي فيها كيمشي فيها لي ديفيدوند كيمشي فيها لا ريمينيراسيون سالاريال كيمشي فيها واحد لو ريفوني لي بارن ولا كيتسمى بلو ريفوني نون ديستريبيي اكسيتيرا اكسيتيرا دونك كل في الانتيريور دونك هادشي كيولينا كندخلو في لا كونطابيليتي جينيرال دونك ديجا لا ريلاسيون اللي كاينه ما بين دي كونطابيليتي لا كونطابيليتي بريفي ولا كونطابيليتي ناسيونال ولا كونطابيليتي جينيرال ولا كونطابيليتي ناسيونال لا كونطابيليتي ناسيونال بحال قلنا الفرق بيناتهم هو الفرق ما بين الميكرو والماكرو كما قلنا قبيله لا كونسومسيون حتى دوك لي زابور واش نقدروا نقولوهم حتى هما دوك لي زابور لي فيز شنو هما لي زابور اللي كنا وي انا قلت غير لوريجين برينسيبال مي كاينين دو زوتر اوريجين Alors, j'ai dit que la différence entre comptabilité nationale et comptabilité générale, il y a la différence entre micro et macro. La consommation, c'est un comportement micro, mais qui a une explication macro. La même chose, la comptabilité générale, c'est une comptabilité au niveau micro. C'est un comportement des personnes, les comportements individuels. La déclaration de l'entreprise de la société, la déclaration des salariés de la société de la CNC, ce sont des comportements individuels. ولكن تخيلوا الا ما كانتش عندنا ديك لا كونطابيلتي جينيرال واش اسكون بو فير لا كونطابيلتي ناسيونال نو بوركوا حيتاش لا كونطابيلتي جينيرال كنديروا لاغريغاسيون كنجمعوا ابري يعني كنديروا لو رومونتاج ابري باش كنحصلوا على كونطابيلتي ناسيونال الا ما كانش عندنا ديك لا كونطابيلتي جينيرال ما كانش نديروا كونطابيلتي ناسيونال دونك هي لا ديفيرونس اوسي ما بين لا ميكرو ماكرو فوالا اي ابري عندنا لو دوزيام سيكتور انسيسيونيل هو وي سي عبد الناصر بالنسبه لا كونطابيليتي جينيرال عرفنا بان لونتربريز هي اللي هي اللي كدير لا كونطابيليتي جينيرال ابارتيغ دي كونت كتخرج لي زيتا دو سانتيز اكسيتيرا وي بالنسبه لا كونطابيليتي ناسيونال واش كاينه اون انستيتيسيون اللي كدير لا كونطابيليتي ناسيونال وي اكزاكتومون هي لا سي بي لوت كوميساري او بلون نو بي سامي الخطط هي اللي كدير لا كونطابيليتي ناسيونال وهي اللي كتعطينا توجور كتعطينا دي رابور كل عام كتخرج واحد الرابور ولا واحد الدوكيمون كيتسمى بلي كونت ناسيونو لي كونت ناسيونو هاد لي كونت ناسيونو شنو كيكون فيهم بحال لا كونطابيليتي جينيرال ك
كنديروا لا كونطابيلتي جينيرال باش كنخرجوا دي زيت اد سينتيز كيما قلت لك سي عبد الناصر، باغ اكزومبل لي طاسو دو جيستيون لو لو مثلا لو بيلون فينانسي، مثلا نقدروا نخرجوا لو سي بي سي روتريتي لو بيلون اكسيتيرا. دونك هادو سو سون دي زيت اد سينتيز، يعني كيعطيونا لو ستاد فينال او ا بارتير منهم كنديروا دي ديسيزيون. لا ميم شوز بور لا كونطابيلتي ناسيونال، لي زيت اد سينتيز لا كونطابيلتي ناسيونال هما اربعه بور لو ماروك. عندنا بروميرمون le TCRE, le tableau central ressources emploi, qui est في المغرب دابا تدخل لا سي بي تلقاها اون اكسل فورمي محطوط بور كل عام. دونك كل عام كتلقى لو طابلو سنترال ريسورس امبلوا ديالها. هذا لي تاتسانتيز الاول بور لا كونتابيليتي ناسيونال. بور لو تاتسانتيز الثاني هو لو تسي لو طابلو دي كونت ايكونوميك انتيغري ولا كيتسمى لو طابلو دو ايكونومي دونسومبل. دونك هذا الا لاحظتوا حنايا في هاد لو كور اوني 5 خدامين غير في هاد لو تسي. ابخي غنوريه لكم وغتشوفوا باللي غير بحال لا شدينا داك لو طابلو قسمناه وخلقنا منه واحد لو كور. ابخي خلينا اربعه ديال زوطخ طابلو ما قسناهمش، ما شفنا لا نوموكلاتور ديالهم، ما شفنا لا كونستريكسيون ديالهم، لا لي زاغريا اللي كيعطيونا لا والو. دونك حنايا مشينا ديريكتومون لهاد لو تسي وخدامين فيه. لو تخوازيام ميثود سانتيز في لا كونتابيليتي ناسيونال هو لو توف، لو طابلو دوبيراسيون فينونسيير، لو طابلو دوبيراسيون فينونسيير. و ابخي كاين عندنا لو ديرني لا ديرني لو ديرني ايتا دو سانتيز اللي هو لا ام سي اس. لا ام سي اس تادير لا كونت لا ماتريس دو كونتابيليتي سوسيال. لا ماتريس كونتابيليتي سوسيال كتعطينا لونسومبل ديال لي تخوا طابلو كتجمعهم في اون سول ماتريس و كتعطينا لونسومبل ديال الانفورماسيون اللي جايين في لو سي ار او في لو سي في لو توف. كتعطينا لونسومبل ديال الانفورماسيون اللي جايين في هادو سي لي دوني اكسيتيرا كتجمعهم في سكي سابيل لا ماتريس دو كونتابيليتي سوسيال. بيان الوغ باش ما نمشيوش ما نخرجوش على لو سوجي ديالنا. دونك قلنا ميرسي. دونك قلنا كو لو دوزيام سيكتور انستيتيونيل هما لي انستيتيون فينونسيير. لا فونكسيون برينسيبال ديال لي انستيتيون فينونسيير هي لو فينونسمون نيسيسيير ديال لو بون فونكسيونمون ديكونومي. بيان هاد لو فينونسمون منين كيجي من اون سورس برينسيبال اللي هي la différence reçue versée aussi la vente des services financiers marchands راه الا مشيتي لا بنك درتي فيرسمون راه ما كديرش لا سبيل راه كتخلص. دونك هذاك الخلاص سي تان ريسورس بالنسبه لهم اكسترا اكسترا. علاش؟ حيت هما عندهم دي سالاريات هما عندهم دي شارج الفو لي بي اكسترا اكسترا. بيان لو ثوازيام سيكتور هما لي ميناج. دونك لي ميناج قلنا لا فونكسيون برينسيبال ديالهم هي la consommation des biens et services. Donc qu'est-ce qu'on consomme? S'il n'y a pas de ménage, il n'y a rien. Mais on n'a pas de ménage, mais on a rien. Les ménages, on a tout ce qu'on fait. Alors, la fonction principale, j'ai dit que c'est la consommation, et la source principale, c'est le salaire. Voilà, la source principale, il y a des autres sources pour qui n'ont pas de salaire, les magas, qui fonctionnent, les roches, mais riches, non, des autres. C'est là mon père. Mon père, ce n'est pas un salarié, mais ما عنده حتى علاقه بالدوله، مي بخير. دونك بوركوا؟ باسكو ما عنده اون اوتر سورس من غير ذاك لو سالير. دونك عنده دي زوتر اكتيفيتي كوم اون نيمبورت كي ميناج. ممكن يكون عنده اكتيفيتي سواء في ليكونومي انفورمال سواء في زوتر اكتيفيتي اكسيتيرا. مي لا بلوبار دي ميناج اللي ما عندهمش دي سالير، يعني بلوبار ديال لي ميناج اللي كي نو سون با دي سالاري كيكونوا في ليكونومي انفورمال، كيكونوا في ليكونومي انفورمال. Ou le secteur informel pour le Maroc, c'est un problème. Mais c'est un grand problème, c'est un très grand problème. Est-ce qu'on peut le mesurer, qu'on peut dire la comptabilisation. Il y a des méthodes, mais des méthodes les moins exactes. Alors le quatrième secteur institutionnel, ou les administrations publiques, qui maintenant la fonction principale des hommes, c'est pour fournir. C'est pour fournir des services qui sont marchands, qui sont pardon non marchands. Voilà les services qui sont non marchands. Au head des administrations publiques, donc trois sous catégories ou les trois sous secteurs. Les moments. Premièrement, les administrations centrales, à savoir les ministères, etc. Les administrations locales, à savoir maintenant les communautés, etc. Et finalement, les administrations de sécurité sociale.
فينالمون هاد الشيء كامل دابا، هاد الاربعه اللي قلت لكم دابا كيتجمعوا في ما يسمى بالليسير، لي سيكتور اسيسيونيل ريزيدون، ليسير. باغ كونطخ عندنا ان اوتر سيكتور اللي هو لو سيكتور اسيسيونيل نو ريزيدون، اللي هما مجموعين في ما يسمى بلو ريس دي موند. لو ريس دي موند لو كود ديالو في لا كونطابيليتي ناسيونال هو سي 12، سي 12 باردون اس اس 12. لي سيكتور جات من سيكتور اسيسيونيل، وفي كل سيكتور اسيسيونيل كنرمزو ليه باس في لا كونطابيليتي. الكود ديالو في لا نومونكلاتور هو اس. دونك اس 11 لي سوسيتي كازو سيتي نون فين، اس 12 لي زابو، اس 13 les ménages, S14 les institutions financières, et finalement S2 on met les institutions non, les secteurs institutionnels non résidents, les on met le reste du monde S2. Alors voilà la nomenclature des secteurs institutionnels. Pour ce qui concerne le reste du monde, ou là pour ce qui concerne l'élaboration du compte Pierre Druck pour les secteurs arabes et les secteurs institutionnels de manière le reste du monde, qu'est-ce qu'on a donc presque la même logique, c'est-à-dire bas maîtriser l'élaboration des bas qu'est-ce que tu as dire donc les comptes بالنسبة لدوك الربعة ديال لي سيكتور اسيسيونيل من غير لو ريست دي موند، شو سوفي انك تخدم على واحد ومن بعد تبدا تكتشف، تخدم لو ماكسيموم بوسيبل ديال لي زيكزيرسيس، وتبدا تكتشف لي تروك اللي كاينين في دوك في كل سيكتور. راه غتخدم على واحد، يعني غتميتريزي لا لوجيك جينيرال ديال هذوك الربعة ديال لي سيكتور، وغتخدم ابخي غتخدم لونسومبل ديال لي زيكزيرسيس اللي غيعطيوك دي تروك، وغيمكنوك انك تفرق ما بين لي لوجيك ديال كل سيكتور اسيسيونيل ريزيدون. كنقول ريزيدون خمسة هو الريس دي موند. هذا الريس دي موند عنده واحد لا لوجيك، خصك داك العقل باش ديتي هادوك الاربعه تقلبوا باش تقدر دير تيلابوري لو كونت ديال لو ريس دي موند. ودايور لو ريس دي موند ما عندوش نفس لي كونت ديالنا حنايا، ما عندوش باردون نفس لي كونت ديال لي زوتر سيكتور انسيسيونيل، يعني اسافوار لو كونت روفوني، لو كونت برودكسيون اكسبلوطاسيون، كونت روفوني ديبونس، كونت كابيتال. لا عنده 3 كونت، كونت ديز اوبيراسيون على الاكستيريور، نعاود نتذكر لو دوزيام كونت هو لو كونت ريفوني بريمير على الاكستيريور، اي فينالمون لو كونت كابيتال. شنو لاحظتوا بلي ان دوك الربعه ديال لي سيكتور انسيسيونيل ولا ريس دو موند كيساليو كاملين بلو سول سيكتور، كيساليو بواحد باردون كيساليو بلو ميم كونت. اشنو هو الكونت كابيتال؟ اشنو كيعني هادشي؟ C'est-à-dire, Billy, Gunna S, c'est le code des les secteurs institutionnels. Adda S1, Homa Lissir, les secteurs institutionnels résidents. Ou Adda S2, Homa Lissiner, les secteurs institutionnels non résidents. C'est-à-dire le reste du monde. Alors, Adda, Adda 4, Adda S11 les homa les apu et pardon les sociétés non fines, S12 S13 S14 donc S13 S14 parce que maintenant je fais les codes, je vais la nomenclature parce que deux minutes que je suis exposé bien. Alors on a déjà la nomenclature, on fait directement. Voilà, كتبان لكم ليكرون ياك. فوالا هنايا عندنا ليكونومي توتال، ياك ليكونومي توتال فيها كتسمى بليكونومي توتال ولا لي سيكتور انسيسيونيل ريزيدون، ياك ليكونومي توتال فيها لي بروميرمون اس 11 لي هما لي سوسيتي نون فين، فيها اس 12 لي هما لي سوسيتي فين. دونك نرجعو دابا لهنا ونكتبو لي سوسيتي فين باش ما نرونوش لي كود. ابري عندنا اس 13 هما لي زابو، فوالا لي زابو. او فينالمون عندنا اس 14 لي هما لي ميناج، فوالا. الوغ هادو داخلين فاش؟ داخلين في سكي سابيل ليكونومي توتال، داخلين في ما يسمى بليكونومي توتال. ايكونومي توتال سيل فو بلي. هنا غنسولكم في واحد الحاجه،
شنو هو الفرق ما بين ايكونومي توتال و لوبوزي ديالها اللي هو ايكونومي ناسيونال؟ كاين فرق ما بين ايكونومي توتال و ايكونومي ناسيونال. توتال ماشي كيجمع بكلشي ناسيونال انترناسيونال. توتال كيجمع كل شيء. لا احنا دابا هذه سميناها ايكونومي توتال، وشنو فيها؟ الا لاحظتي فيها هاد لي سيكتور انسيسيونيل، هادو كاينين في الانتيريور، هادو كاينين غير ما فيهمش الاكستيريور. وي اكزاكتو ميرسي. سيتادير اوترومون انا عارف شنو بغيتي تقول، يعني راه هي هذيك لا ريفليكسيون ديال الجواب. دونك ايكونومي ناسيونال، ليكونومي ناسيونال فيها جوج، فيها ايكونومي توتال، ياك ايكونومي توتال، وفيها بلوس لو ريست دو موند. الى جينا لهنا هاد اس سي ليكونومي ناسيونال، سي ليكونومي ناسيونال فيها ليكونومي توتال وفيها لو ريست دو موند. فوالا بيان. اشنو قلنا دابا؟ حنايا عرفنا هاد لي سيكتور انسيسيونيل، لوبجيكتيف شنو هو؟ لوبجيكتيف هو نديرو لي كونت ديال كل سيكتور. هاد الربعه هادو، هاد الربعه اللي داخلين في ليكونومي توتال هادو، سيلفو بلي غير فهموني مزيان حيت الا فهمتوني راه انا كنحاول غير نعطيكم زعما الطريق باش نسهل عليكم الخدمه بزاف. ما تمشيش تخدم كل سيكتور بوحدو، راه يعني ما تخدمش تحفظ كل لو شيما، راه الا باش تجي تحفظ راه بزاف. راه تاخد واحد لو كونط، واحد فيهم تخدم عليه، خدم على لي سوسيتي لون فين، هذا هو لو كا جينيرال. ابخي لي زيكزيرسيس هما اللي غيعطيوك لي تخوك لي كي ولي ديفيرونس اللي كاينين ما بين كل واحد. دونك هادو كاملين عندهم نفس لي كونط. اشنو كنعني بعندهم نفس لي كونط؟ يعني باش تيلابوري الكونط ديالهم كيتسمى بيادروك. بيادروك سيتادير حنايا ما كنقولوش لي بيادروك بالنسبه لشي غنعمل كور ديالو. دونك في هاد لو نيفو عندنا ثلاثه اللي هما كونط برودكسيون، واحد برودكسيون ياك، دو كونط ريفوني ديبونس، 3 كابيتال. سيل فو بلي شنو قلت لكم؟ قلت لكم الدور ديال كونط كابيتال شنو هو؟ لو ستاد فينال كيعطينا واش بوزوان دو فينونسمون ولا كاباسيتي فينونسمون، ياك. الى جينا للريست دي موند، عنده حتى هو 3 ديال لي كونط، ما عندوش بزاف، ماشي بحال الاخرى عنده بيادريك، عنده 3 ديال لي كونط. وحتى الريست دي موند الكونط الاخر فيه هو كونط كابيتال، و حتى هو كيعطينا بوزوان دو فينونسمون، كاباسيتي دو فينونسمون. فوالا. الوغ شنو غنفهمو هنايا؟ غنفهمو كو في لا بالونس دي بيمون، في لا بالونس دي بيمون. نعم سكي ديفيسيتير بور نو سي ان اكسيدونتير بور لو ريست دي موند. سيتادير سي اون ني الا كنا حنا في لا سيتوياسيون دو كاباسيتي دو فينونسمون، راه لو ريست دي موند في كاباسيتي دو بيزوان دو فينونسمون، اي لافيرس فيرسا. سيتادير فاش كنجمع لا سوم ديال لي بوزيسيون نت ديال لونسومبل دي سيكتور انسيسيونيل من اس ايغال ا ان تال 4، حيت عندنا 4 ديال لي سيكتور انسيسيونيل بيان سور ريزيدون، ما كندويش على الريست دو موند. الا جمعنا البوزيسيون نت ديالهم، يعني مثلا لا بي كانت عندها، مثلا هادي كانت عندها كاباسيتي فينونسمون ديال 20، هادي كانت عندها بوزوان فينونسمون ديال موان 2، هادي كانت عندها بوزوان فينونسمون ديال موان 4، هادي كانت عندها مثلا بوزوان فينونسمون ديال موان 3، ياك. وابخي جمعت هاد لي شيفر، هاد 4 ديال لي شيفر وجمعتهم، عطاوني شنو؟ غيعطيوني البوزيسيون نت ديال اش؟ البوزيسيون نت ديال ليكونومي توتال. الوغ هذا الى درت هاد لو شيفر هذا بلوس البوزيسيون نت ديال ريست دو موند ار دي ام، خصني نلقاه ايكال ا زيرو. يعني اوترومون علاش؟ اول حاجه لا كلوتور ديال بيادروك بور لي سيكتور انسيسيونيل ولا بور ليكونومي توتال هي لو كونت كابيتال،
والحاجه الكونت الاخر بوغ لو ريست دو مون هو الكونت كابيتال. دونك هاد لي دو كيتكومبونسو اونتر كيتكومبونسو بيناتهم. الا كان هذا بالبلوس لوتر كيكون بالموان بلا ميم فالور. الا كان هذا بالموان لوتر كيكون بالبلوس بلا ميم فالور. برون ليكزامبل. دونك الا رجعنا لهاد لو فيشي نو عقلو غير على لي شيفر. Normalement, je vais revenir les comptes nationaux. Non, ce n'est pas, c'est pas la peine, c'est pas la peine. Donc, le mohim, le message, ben, le message, واضح. D'abord, les graphiques ont mis dans le détail. Il y a raf, had, tout le secteur H9 est dans le détail. On va couper de la partie. Il y a qu'un hide de la partie, un hide de la PDF. On s'est fait comme de la partie, mais il y a de les deux pages. On s'est fait comme autre lire. فيها باج وحده كاع ماشي حتى دو باج فيها باج وحده غنصيفطها لكم. مثلا غتجيو لهاد لي سوسيتي نونفين غتلقاو هي اس اس 11 غتلقاو فيها اس 11 1 اس 11 1 هما لي زونتربريز بوبليك ياك هما لي سوسيتي بوبليك لي شفنا قبيله لي سوسيتي بوبليك. اس 11 2 هما لي سوسيتي بريفي نون فينونسيير. وفهاد لي سوسيتي بريفي كاينين فيهم شنو يعني كاين فيهم اللي هما بريفي ناسيونال وفيهم لي بريفي اللي هما سو كونترول دو ليترونجي. يعني كاينين فيهم مثلا لي سوسيتي بريفي واخا بريفي ولكن ماشي ديال ماشي ديال المغاربه ديال شي واحد برا جاي برا داير سوسيتي ديالو عندنا هنايا. دونك سوسيتي بريفي عندها اون بيرسوناليتي جوريديك ولكن لو ديتونتور ديالها ولا المالك ديالها ما عندوش يعني ما عندوش لا ناسيوناليتي سي ان ايترونجير. فوالا مثلا الا جينا لي سوسيتي فين غنلقاو بنك المغرب هو اس 12 ان. ابري عندنا لي زيتابليسمون دو كريدي اللي شفنا قبيله. عندنا لي زوترو انترميدي لي زوترو انترميدي فينانسيير وابري لي زوكسيليير فينانسيير سوسيتي داسيرونس اي كيس دو روتريت دونك اكسيتيرا. هذا هو لو بون كلاسمون. هذاك لو كلاسمون ديال لو كور ماشي كلاسمون هو كلاسمون زوين زعما اون طونك اون طونك حنايا باقي يلاه بادين مزيان لينا ولكن لو كلاسمون اللي هو اوفيسيال هو هذا لو كلاسمون اللي خدامين به الناس اللي كيخرجوا لنا دوك لي ستاتيستيك اكسيتيرا هو هذا لو كلاسمون. ابري عندنا لي ميناج ابري اوسي عندنا لي زادمينستراسيون بوبليك فيهم لي تخوا كاتيغوري اللي شفنا لي زادمينستراسيون بوبليك سونترال لي زادمينستراسيون بوبليك لوكال لي زادمينستراسيون بوبليك دو سيكوريتي سوسيال. فوالا هادو هما لي ديفيرونت. هادي دابا حنا دابا شنو درنا سالينا لا نوموكلاتور دي سيكتور انسيسيونيل. دونك جيسبيغ بلي ان هذا نوموكلاتور دوزنا فيها دابا ساعه ونص اسبير بلي راه واضحه يعني ما بقاش فيها مشكل. لا نوموكلاتور دي سيكتور انسيسيونيل اوترومو هي ليكونومي ناسيونال. فهاد ليكونومي ناسيونال سيل فو بلي عندنا اس واحد اس واحد هي ليكونومي توتال وعندنا اس دو هي هادي هي لو ريست دو موند. فهاد اس واحد كاينين اربعه اس 11 اس 11 هي سوسيتي نون فينانسيير لي سوسيتي نون فينانسيير اس 11. اس 12 هي لي سوسيتي فينانسيير لي سوسيتي فينانسيير. اس 13 هما لي ادمنستراسيون بوبليك. اس 14 هما لي ميناج. دونك حنايا غاديين بحال بلون كونطابل لا ستريكتور ديال البلون كونطابل هي هادي. كنمشيو من كون من الكلاس كلاس كنمشيو لا روبريك من لا روبريك يعني كلاس راه فيها شفر واحد ياك واحد مثلا فيونسمون بيرمانون كنمشيو لا روبريك فيها دو شيفر مثلا مثلا 1 كابيتال بروبر مثلا فيونسمون بيرمانون. كنمشيو ابخي لو بوست مثلا واحد واحد دونك كابيتال جو بونس سوسيال ماعقلتش دونك اوترومون. اي فينالمون عندنا شنو هو لو دونك لا كلاس لا روبريك لا بوست لو كونت. لو كونت هو اللي فيه اربعه سي لا ميم لوجيك. كنمشيو من حرف لحرف كان من بعد كنعطيو ان شيفر هذاك لو شيفر من بعد كنعطيو دو شيفر ابخي هذاك الشيفر كيوليو 3 اكسيتيرا حتى ل 4 من بعد كنساليو ستادير كوا ستادير كنديرو لو كلاسمون كنديرو الكلاسمون التقسيم. دونك هاد الكلاسمون خصو يتحفظ ما نحفظش لي ديتاي بيان سور غتعقل بلي ان لي سوسيتي نون فين فيهم جوج بيبليك بريفي لي سوسيتي فين فيهم
جوج ليتابليسمون دو كريدي ما تعرفش على هذا الشيء دونك خذ نتايا الكور ديال البروفيسور واخا هكاك حاول غير دير دو كومباريزون فيه نورمالمون فيه بنك المغرب هو انديبوندون على كل شيء يعني عنده كونط ديالو بوحدو فوالا عاد لي زوتر ولكن حنايا في هذا لوكو عندنا ايتابليسمون دونك الا شفتوا بنك المغرب قبيله دخلوا في لوكو دخلوا في ايتابليسمون دو كريدي بنك المغرب سني با اون ايتابليسمون دو كريدي ايتابليسمون دو كريدي وي بور لي زوبيراسيون انتر بونكير ولكن باش تقول لي واحد مشى باش ياخذ كريدي عند بنك المغرب راه سا اوكان سونس جيني دونك هنايا بنك المغرب لي انديبوندون دو تو دونك هنايا عطاوه كونط بوحدو مي فلو لوكور ديالنا حنايا اللي خدامين فيه دونك ان توت ريسبي دونك هذاك لوكور غناخذوه تيل كيلي دونك عندنا دو زيليمون ايتابليسمون دو كريدي و ابخي عندنا l'établissement du crédit après les compagnies d'assurance et les caisses de retraite donc بعد الحوايج بعد المرات الدري ديال التعلم في كتكون فاش كتعلم شي حاجه اللي كتكون بسيطه وكتبان واخا كتكون غلطه كتكون بسيطه وكتفهمها après كتابروفوندا مع لي زوتر مثلا تقدر تكمل في ماستر وتابروفوندا اكسيتيرا ولكن جامي تقول بلي راه واحد الشخص قراني شي حاجه اللي هي غلطه نو توجور راه الا ديفلوبي سي غراس ا لوي يعني هذه هي ديال الطريقه باش كنفكر انا دونك ابري هاد الشيء دابا سي لا نومونكلاتور ديال اش لا نومونكلاتور دي سيكتور انسيسيونيل سيل فو بلي واش كاين شي كيسيون في هاد لا نومونكلاتور وي سي وي بالنسبه لهاد لي كونط اللي هضرتي عليهم الاستاذ كاع ما ذكرهم ما كاينش حتى في الكور وي ما كاينش في الكور ولكن انا جيت اليوم لا ديريكسيون انا جيت اليوم معطله لقيتهم في تقريبا ديك 20 دقيقه الاخر كيخدموا واحد الاكزرسيس كيدير له الشيما ولكن ما كيديرش لي كونط ما كيدخلش لي كونط ما عرفتش علاش وما هضرش عليهم كاع هاد لي كونط اللي كتهضر عليهم انت ما دخلهمش كاع وي ما فريمون راه لا ميثود يعني الطريقه باش كتقرا لا كونطابيل تنزون كتختلف من بيرسون لاخر ولكن في الاخر كاملين غيكون عندنا نفس لوبجيكتيف هو نديرو داك البيادريك ابخي في الاخر غنخدموا كاملين لي زيكزام مي انا زعما الا مشيتو معايا بهاد لا ريفليكسيون فاش اللي كنقول لكم يعني نخسر لينا نومونكلاتور دي سيكتور انسيسيونيل قرا الكور ديال البروف مزيان ولكن الا قريتي الكور ديال البروف سير لسكيو اوفيسيال اللي هو رسمي شنو هو رسمي هو الدوكيمون ديال السيب ماشي ما هو ديالي ما هو ديال اي واحد غترجع ليه غتجبد ديك لاباج اللي فيها نومونكلاتور دي سيكتور انسيسيونيل كيفاش التقسيم اللي كيخدموا به دوك الناس دوك لي زيكسبير تقسيم اللي كيخدموا به غتجبدوا غتقرا اكسيتيرا افيك توت ريسبي لو بروف مي دونك غير كيسيون دابروفونديسمون غير كتابروفوندي اكسيتيرا مي توجور في الاخر عندنا وي في الاخر شوف يعني غير تهنا وفي الاخر غنوصلوا لنفس لوبجيكتيف وي ولكن خاصنا في الاول نتبعوا مع الكورس البروف باش نبقاو غاديين في لا ميم وي اكزاكتومون راه داكشي اللي درنا دابا داكشي اللي درنا دابا يكون عندنا ميم ريزولتا على فون وي فهمتك داكشي اللي درنا دابا قرينا من الكور دو بروف مي لي زوتيديون اللي باغيهم يمشيو مزيان دونك من الاحسن ياخذوا هاد لاباج يقراوها بلي ديتاي واحد ملاحظه راه نوصلوا لليكون هذا اللي كالكول يعني الا تعرفت عليهم مزيان من دابا راه ديجا كومات مزيان يعني في الاخر غنعرفوا هذا من كالكول انا كنحاول واخا جو سي بلي انه احنا انا صراحه دلا في ديك الوقيته كانت كتجيني الكونطابيل ناسيونال صعيبه شويه حيت فيها بزاف ديال الحاجه خصك تميتريزي اكسيتيرا اكسيتيرا ولكن واخا هكاك زعما هادشي ما كيمنعناش اننا حنايا نعطيو دي بلو دي ديتاي علاش حيتاش عارف باللي في الاخر فاش غتجمع لونسومبل لقطه بلقطه كيحمل الواد دونك لونسومبل الباجاج في الاخر غيكون داكشي غيخليك ترتاح دونك غتاخد ليكزام كيما هو غتخدمو دونك ما غتحتاج مازال حتى واحد دونك هذا هو لوبجيكتيف ديالي انا دونك خدمنا لا بارتي دو كور ديال لو بروفيسور ابري دونك لي ستوديون خصهم يرجعوا ديك لا بارتي قراوها واخا علاش يقراوها علاش خصهم يقراوها علاش خصنا نقراوها اون جينيرال حيتاش هذاك هو الاوفيسيال انا كنقرا الكونطابيل ناسيونال راه ما كاين حتى واحد عنده لوفراج ديال الكونطابيل ناسيونال في المغرب يعني قراه كيتسمى زعما هذاك لوفراج يقول بلي راه هذا هو لوفراج ولا هذا هو الكور اوفيسيال ديال الكونطابيل ناسيونال نو لو دوكيمون اوفيسيال هو لا سي بي دونك ترجع ديال داك الدوكيمون تقراه مزيان تفهم شنو فيه دونك ما ترجعش لكلشي بيان سور رجع غير ديك لا بارتي اللي حنا خدامين فيها وبيان سور باش نضمنوا ديك لا بون نوت توجور خصنا نخدمو بالكور ديال البروفيسور انا راه جو سوي داكور توجور خصنا نخدمو بالكور ديال البروفيسور
الوغ دابا سالينا. وي مدام حسن، عارفك عارفك تاعو دابا انا بصراحة ما جي غيان كومبخي من هاد لا سيونس، باش نجيك نيشان دابا. واش درنا لا بروم دابا؟ كنتصمت ولكن بيرسونيلمون دابا كنهضر على راسي، ما استفدت، ماشي ما استفدت حتى حاجة، جي غيان كومبخي. دابا الكور اللي انت كنتي داير قويلة ماشي هو ميم كور البروف، وحتى زعما اشنو ما في الجوال صراحة. كتهضروا دابا كتهضر على الكونطا اون جينيرال، ولكن أوي صح جميل. اكزاكتومون اشنو خصنا حنايا استاذ اغوتوني، اشنو اللي خصنا نعرفو في هاد السيون دوجوردي اشنو دو سوار؟ اشنو مزيان. بغيف اون بغيف اون بغيف انا باقي ما فهمتش بعدا. اون بغيف باقي ما فهمتش. اون بغيف، عندنا سكي سابيل لا نوموكلاتور. هاد واحد الحاجة كتسمى بلا نوموكلاتور. هاد لا نوموكلاتور اش كتعطينا؟ واحد الكلاسمون ديال لونسومبل ديال لي زاجون ايكونوميك، وكتغوغوبيهم في ما يسمى بلي سيكتور انسيسيونيل. عندنا خمسة ديال لي سيكتور انسيسيونيل. هاد لي سيكتور انسيسيونيل عندنا خمسة ديال لي سيكتور انسيتيسيونيل. اول سيكتور هو لي سوسيتي كازي سوسيتي نون فين، لي سوسيتي كازي سوسيتي نون فينونسيير. فهاد لي سوسيتي كازي سوسيتي نون فين عندنا دو كاتيجوري، لي هما سوسيتي بوبليك. انا نرجع للكور ديال البروف، سي لا ميم شوز، راه نفس هادشي اللي محطوط هنايا. الفرق يعني بالفرق بعض الحوايج، مي ماشي هذاك الفرق، ماشي شي حاجة كبيرة. مزيان، نرجعو لهادشي شوية بشوية. طب شي ديالي هو تفهمو، ولا شي واحد ما فهم سيلفو بلي بوز دي كيسيون، ماشي نبقاو حتى الاخر. نو انا ما فهمت والو، دونك بوز دي كيسيون اغيت اكسيتيرا. دونك كاين دي زانستريمون باش انك Alors, j'ai dit que le premier secteur, qu'est-ce que c'est comme l'écran? Qu'est-ce que c'est l'écran, Madame Fatia?